تو مئے گوشدارگ ءَ اتکگے، مئے گپاں گوش بدار، 20 روچیں گوادر ءِ عوام دھرنا ءِ توکا نشتا، شما اعلان کنے، انو تو گوشگا ات، اعلان کنگا ات کہ منی نیمگا اوکے آں، صرف اعلان بہ شمے، تئی منسٹر شتگاں اودا گوادر ءَ، اعلان کتگی، بلے آئی سرا انگا تک یک روچے مرچی تک اسٹل یک مچینے سرا عمل درآمد نہ بوتا۔ اے چے گپے، چے مذاقے، عوام گوما، مردمانی گوما۔ من غلام اعظم دشتی، سیکرٹری انجمن تاجران، اگر گپانی سرا شما عمل درآمد نہ کو، تربت پورے مکران ءَ بند کنے، جام کنے۔ اور اے مردمانی دوئیں مسئلہ، دوئیں ڈیمانڈ ٹوٹلی شما قبول نہ کنے۔ شما اشتا کائے گپ کنے، اعلان کنے، شمے منسٹر اتکاں شتگاں تو گوادرا۔ یک روچے تک مرچی عوام ذلیل ہیں، پبلک ذلیل ہیں، ہر جگہ۔ نہ بس نے موتی گپا کمپلیٹ کرے، گپ کنے چلے لے۔ چے من گپ کنے لے۔ جنین منی مسئلہ شما گپ کنے لے۔ یک منٹ۔ نہ مسئلہ جنین مسئلہ شما گپ کنے لے، چے گپ ہے؟ جی، من بلے ہو جب گپ کنا۔ نہ، مہمان ہے، مہمان میں گپ گوشدار کرتے ہو جا۔ مہمان میں گپ گوشدار کے ڈی سی صاحب کا۔ مہمان میں گپ گوشدار کرتے ہو جا۔ نہ، بلے، ہاں، مہمان میں گپ گوشدار کرتے ہو جا۔ بلے ہو جا۔ من گپ بلے۔ من بلے مودی گپا کمپلیٹ کرنا، مودی گپا۔ مردم یونین مسئلہ سرا نشتگ، شما روے اعلان کنے، بلے شما دیما ای سرا عمل درآمد ہچ نہ کنے۔ انو ہم تو اعلان کنگا ہے، بلے ای سرا عمل درآمد بھی چچ پرسنٹ عمل درآمد بھی۔ مارا جواب لوٹی۔ حکمران جواب بھی دیا، موجودہ وقت حکمران مارا جواب بھی دیا کہ آئی سرا چچو پرسنٹ عمل درآمد کنا۔ من نام غلام اعظم ہوں، انجمن تاجران سیکرٹری ہوں۔ ظہور صاحب کی کشا اشتاتا، وجہ ظہور صاحب شتا، اونجا وعدہ کتا۔ اس کے کا ڈیمانڈ آنی سرا، ہم تک عمل درآمد نہ ہوتا۔ اس میں ایک دو باتیں میں کر لوں، اس کے بعد ظہور صاحب باتیں کریں گے۔ بڑی مہربانی، آپ نے جو بات کی، واقعی اسی طرح باتیں بہت ہوتے ہیں، باتیں یہاں پہ اسٹیج پہ کیا جاتا ہے، لیکن عملی کام میرے خیال میں ہم نے کسی کو فورس نہیں کیا کہ جائیں آپ تربت میں بارڈر کے مسئلے کو حل کریں یا دوسرا چیزیں۔ ہم خود آئے ایز اے بلوچستان کے نمائندے، ایز اے فرزند مکران، فرزند بلوچستان، ہم آئے۔ آپ کا مسئلہ، ہمارا مسئلہ سب کا ایک ہے کہ بلوچستان کے لوگوں کو کس طرح ریلیف دیں، اور اگر ہم انٹرسٹ ہمارا نہیں ہوتا، ہمارا انٹرسٹ یہ ہوتا صرف ہم سر، یہ راستہ کلیئر کریں۔ صرف عہدے لیں، چیف منسٹر تو بن گئے، ساری چیزیں بن گئے۔ ادھر آنے کا مقصد یہ ہے کہ آپ کے مسئلے کو حل کریں، آپ کے مسئلوں کو صرف بیان، الفاظ اور اسٹیٹمنٹ تک ختم نہیں کریں۔ آپ اس چیز کا اندازہ لگا سکتے ہیں کہ ہمارا سینئر منسٹر صاحب کافی کتنے دنوں سے یہاں پہ بیٹھے ہیں۔ انٹرسٹ یہی ہے کہ جو لوگوں کے گلے شکوے ہیں ان کو دور کریں، ان کے پاس جائیں، ان کو